ہو زاگ جان، ہمے منی موبائل ءَ بر چارج ءَ بجن۔ او لالا، ایشرا موش زاگ جان کہ ایشی وخت ءِ بنڈ ہشک بوتگ انت و ہاک بوتگ انت و آ ہاکان ءَ گوریچا و گواتا پہ ترونگا برتا۔ اللہ! ایشا 400 سال انت۔ یہ آ ویل زمانگ ءِ مردمے۔ تو چون زانے کہ ایشرا 400 سال انت؟ من اے وڑ زانی، من اشکتہ کہ 100 سال ءِ سرا کلاگ ءِ یک پرے اسپیت بی اور 100 سال ءِ سرا ایشی مودان یک تارے اسپیت بی۔ نون ایشی سرے تا چار مودان تار اسپیت بوتا۔ من شمدا اندازہ جنی کہ ایشا 400 سال انت۔ او لالا جان، اگہ ایشرا 400 سال بوتین، اے وڑ چو آلٹو ءِ جیکا نہ بو۔ اے 400 فٹ شہ زمین ءَ برزا بوت، گوں ٹیلینار ءِ ٹاور ءَ اے برابر بو۔ او لالا، ٹیلینار ءِ ٹاور چے؟ اے شہ دشت گوران ءِ ٹاور ءَ ہم چار کمبہ برز بوت، لیکن ایشا تور ماما ءِ بازیں چانپٹاں ایرا کٹ ءَ سر کرتا۔ تور ماما ءِ چانپٹاں کٹ ءَ سر کرتا یا ایشی روتگاناں کورکے گتا؟ اندازہ کہ ہمے وڑیں گپے۔ سیٹھ، تہ گڑا ویرا دی ہما انگریزا۔ ویر کونڈ تو نی بڈا آتا ٹیما۔ چٹی جولی تات۔ بہو، گڑا ترا ویر دعائے بداں گتا، گڑا شے گپاں معلوم بی کہ ایش موبائل ءَ من وت چارجر ءَ بجنی۔